ناظرين راڻيپور ۾ شاهي بازار جي ٻن دڪاندارن کي بنا وردي جي ٻٽو ٻڌل نامعلوم پوليس اهلڪار کنڀي ويا. رپورٽر محمد پنجل ڳاهو موجب راڻيپور شاهي بازار جي ٻن دڪاندار زهيب ميمڻ ۽ عبدالله ميمڻ جي پٽ جي دڪان جي تلاشي وٺڻ بعد کنڀي کڻي ويا. اهڙي عمل دوران بازار ۾ موجود عوام ۾ خوف ۽ هراس سبب ڀاڄ شروع ٿي وئي. سماجي اڳواڻ محمد ملاني مانو خان، سرڪي فدا حسين، سرڪي قومي ڪارڪن امداد لاڙڪ جي اڳواڻي ۾ راڻيپور ٿاڻي اڳيان احتجاجي مظاهرو ڪندي سخت نعريبازي ڪئي وئي. مظاهرين جو چوڻ آهي ته دڪان جي تلاشي ڪئي ته ڪجهه به نه نڪتو، پوء به نامعلوم پوليس اسان جا ٻه ماڻهو کنڀي وئي، جيستائين آزاد نه ڪيا ويندا ته احتجاج جاري رهندو. S H O Ranipur Amir Chang مظاهرين وٽ پهچي ڳالهيون ڪري زوهيب ميمڻ کي آزاد ڪيو ۽ تفتيش بعد عبدالله جي پٽ کي آزاد ڪرڻ لاء رضامندي ڏيکاري، جڏهن ته پوليس جو چوڻ آهي ته اسان کي خوفيه اطلاع هو ته دڪاندار نشي آور سوپاريون گهٽڪو هلائي رهيا آهن، ان لاء ايس پي گمبٽ جي ٽيم ڪارروائي ڪئي آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wall papers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉल पेपर्स और सीलिंग्स बीना कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wall papers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro. WhatsApp 03337078860 033370251 6. Talib Hussain 03171310960.